Support Sindhi content. Visit our new website now and enjoy all your favorite videos at one place. SindhTV.tv. مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. گهوٻاٽ جو ولو ۽ ڪلوء کي جوا کيڏڻ جي اجازت ڪنهن ڏني، سو به وري نياڻيون شرط تي رکيون اٿن. ڀلا سيٺ صاحب اهو ٻڌاء توهان کي ڪمند پوکڻ جي ڪنهن اجازت ڏني آ؟ او گهن چڪر گهوٻاٽا، زمين منهنجي آ، منهنجي مرضي، ڪڻڪ پوکيانس يا ڪمند پوکيانس. پوء ڪلو ۽ ولوء جي مرضي، انهن جون نياڻيون هن، جيئن وڻين تيئن ڪن. شرط ۾ رکن يا ادلي بدلي ڪن. اڙي پر جوا ته جرم آ نه. توهان کي وري ڪمند جو ڪهڙو اگهه ٿو ملي؟ ڪمند کان ته ڪاٺيون مهانگيون هن سيٺ صاحب. ڪاٿي ٿو ڳالهائين؟ او گهنچڪر گهوٻاٽا، جوا ۽ ڪمند جو پاڻ ۾ ڪهڙو تعلق آ؟ ۽ سيٺ صاحب، جيڪڏهن جوا کيڏڻ جرم آ ته سرڪار به ڪمند جا پئسا کائي جرم پئي ڪري. پرايو مال کائڻ به ته جرم آ نه؟ اڙي هيڏي، سرڪار فيل مست آ. سيٺ صاحب، اهو انگريزن ڪوڙ هنيو هو. طاقت جو سرچشمو عوام آ، يعني عوام فيل مست آ سائين، فيل مست. پر مان ڪلو ۽ ولوء کي هن ڳوٺ ۾ جوا کيڏڻ جي اجازت هرگز ڪونه ڏيندس. بڇاوا، بڇاوا، توکان اجازت وٺي ڪير ٿو؟ اڙي مان نياڻين جي زندگي برباد ٿيڻ ڪونه ڏيندس. سيٺ صاحب، هونء به مائٽن ڇوڪرين کي گهر ۾ ويهاري ويهاري او اصلي جواني برباد ڪري ڇڏي آ. ڇوڪرين جا اڇا مٿا ٿي آ ٿي. پوء جيڪڏهن ڇوڪرين جي ڪنهن بهاني سان شادي ٿئي ٿي ته پوء توکي اعتراض ڇو آ؟ تون ڪونه سمجهندين، ڇو ته توکي ڌيء جو ته اولاد ئي ڪونهي ڪو. تون وڃ، وڃي صوبيدار کي وٺي اچ. ٺيڪ آ، اک ۾ آ سهڻا، اک ۾. اڙي هل، اک ۾ آ سهڻا، اک ۾. ٻئي ممون، هڪڙي سائي مم، ٻي وري ڳاڙهي ناسي مم، هي ڪپيندي هي کائيندي. لالو، لالو مان لالي آهيان لالي. ها ها لالو، مان سريلي آهيان تنهنجي سس، سس، سڃاڻ. لالي، لالي تون واقعي لالي آهين؟ ها ها لالو، مان لالي آهيان. لالي، مون کي ڊپ ٿو ٿئي. امان، لالوء کي ته ڏاڍو بخار آ. ها، بخار مٿي تي چڙهي ويو اٿس، تڏهن ته ڇرو به ڦلي پيو ٿو. هاڻي ڊاڪٽر ڏي وٺي وڃيس. اڪ جهڙا منهنجا مٺڙا لالو، هليا ته مان توکي ڊاڪٽر ڏي وٺي هلان. ها. ها ها تون اٿي هليا هليا. اٿان. ها جلدي ڪر ڊاڪٽر کي ڏيکاريس. الائي ڇا ٿيو اٿس امان. صاحب هڪڙي وڏي خبر آندي تمائين. خبر آندي اٿئي؟ ها. ڇا ٿو ڳولين صاحب؟ اڙي جيڪا تو وڏي خبر آندي آهي اها ٿو ڳوليان. گڏهه گاڏي تي کڻي آيو آهين يا پٺا رڳ ڪري کڻي آيو آهين؟ نه صاحب خبر منهنجي دماغ ۾ آ. چئو ته مان توهان کي ٻڌايان. پوء دير نه ڪر جلدي ٻڌاء ڪهڙي خبر آندي اٿئي؟ مشڪرن جي ڳوٺ ۾ وڏو جوا جو مقابلو ٿيڻ وارو آ. اڙي اها ڪهڙي وڏي خبر آ؟ جوا ته جٿي ڪٿي روز پئي ٿئي. پر هيء جوا انوکي جوا آهي صاحب. ڳالهه ته ٻڌ، هن ڀيري ڀلا ڪڪڙن ۽ ڪتن ماڻهن تي شرطون رکيون آهن ڇا؟ اهڙي انوکي جوا آهي ڇا؟ سمجهه ته ائين آهن، پر سمجهو ته ڪي نه سمجهن. سپاهي تون ڪجهه سمجهين؟ صاحب مون کي ڪا سمجهه ۾ نه آئي. مون کي سمجهه ۾ اچي وئي. الائي ڇا چئي ٿو. صاحب اسان جيڪر ڪامياب ڇاپو هنيو نه ته اسان جون سرد راتيون گرم ٿي وينديون. ڇا مطلب سپاهي سومر، اسان جي بستري کي باهه لڳي ويندي ڇا؟ نه صاحب اسان جون شاديون ٿينديون. اڙي ادا، ڇاپو هڻنداسين ته تاس جا پتا ۽ جوا ۾ جيڪي پئسا هارائيندا اهي ملندا، شاديون ڪٿان ٿينديون؟ ڇو ته ڪلو ۽ ولو شرط ۾ نياڻيون رکيون آهن. ڇا؟ نياڻيون؟ ايڏو ظلم؟ مان اهو ظلم ٿيڻ ڪونه ڏيندس. سپاهيو، اچو مون سان. Yes sir. هلو. ادا وڏا. جي ادا ننڍا. اسان جو پلان ته نه ٿيو. ڪلو ۽ ولو جي جوا ۾ اسان کي ڪهڙو فائدو؟ وڏو فائدو آ ڄٽ. عورت ذات فتني جي پاڙ آهي. هاڻي ڏسجانء ڪير به کٽي ڪير به هارائي، وڙهن ڪيئن ٿا. انهيء جو مقصد ته هي شروعات آهي، ايڪشن اڃا اڳتي ٿيندو. ها، وڏو ميڙو ٿيندو، خوني جهيڙو ٿيندو، سمجهين ٿو نه؟ ها، ملائي تاڙو. تاڙي کي ڇڏ يار. ٻڌاء ته ڪهڙا حال اٿئي؟ ابتي سبتي ٿي وئي چال اٿئي. اي ڊاڪٽر، رات جو تنهنجي منهن ٽي ننڍڙا ننڍڙا مون کي جنڙا ٿا نظر اچن. ڀڄان ٿو ته سهڪي ٿو پوان، سمهان ٿو ته اکيون ٻوٽجي ٿيون وڃن، ويجهان ٿو ته آلو ٿي ٿو وڃان. اها ته ڏاڍي خراب بيماري آهي. جان ته جانور کي به پياري آهي. پٽ هلڻو پوندئي منهنجي ساک تي، وينجهڻو پوندئي شاخ تي. پير اگهاڙي روز صبح جو واڪ ڪرڻو پوندئي ماڪ تي. ها ادا ڊاڪٽر، وينجهندو شاخ تي، واڪ ڪندو ماڪ تي. ته پوء ڪڍو منهنجي فيس 1000، ڇو ته ٻيا به مريض ڪن پيا انتظار. ڊاڪٽر، في الحال ته مريض جو علاج ڪيو نه، فيس جي تڪڙ نه ڪيو. مريض ٺيڪ ٿي ويو نه پوء توکي پئسا به ڏينداسين. گهٻرايو نه، لڳندس هڪڙي سئي، مريض ڪندو اهي، ڄڻ ته بيماري وئي. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. ڊاڪٽر، هي ڇا؟ لالو ته ڪتي وانگي ڀونڪي ٿو. گهوڙا، ڀل ٿي وئي مون کان، معافي ٿو وٺان توکان. ڪو به ناهي گهٽ ڪنهن کان. ڊاڪٽر صاحب، مان وات تي هٿ ٿي ڏيانس. ها، مان ٻي سوئي ٿو وڃان. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. گاڏيو پنهنجي ٻني جو گاڏيو ايترو ٿو گاڏيو ايترو ٿو گاڏيو. ڊاڪر هي ڇا آهي؟ سويلو ڪتو وري گڏهه. بس هاڻي ڪم کي ٺاهيان ٿو ۽ سوئي کي مٽايان ٿو. ته ٺيڪ آ ته مان هن کي رئو ٿي ڏيان. سڪ سڪ وڃي. ها سڪ آ سڪ آ. ميلا ڪٿي هن ميلا آئي ميلا. اي گهوڙا هي ڇا ٿيو؟ مون به ڪنهن ڪم کان هي ته ميلا ئي ٿي ويو. ڊاڪٽر شل خدا ڪا مار وجهئي هي ڇا ڪيئي؟ هي ڊاڪٽر جانورن جو علاج ڪندو آ تان ماڻهن کي ڇو آندو آ؟ مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. او منهنجي سگهڙ سياڻي. او منهنجي نياڻي نماڻي. منهنجو مطلب آ منهنجي راڻي اڄ ڪو مڇي پلو کاراء. ڀلي ٻوٿ بنڊي کائي مرچن سان ماني. شڪل ڏٺي ٿي پنهنجي؟ تنهنجي شڪل جهڙا ماڻهو مڇي پلو کپائيندا آهن، کائيندا ناهن. ٻارهين مهيني به ڪونه کائيندا آهن؟ نه، چٽي ٿي پوندئي. سگهڙ، دال کائي کائي پيٽ پاروٿو ٿي ويو آ. ها، پيٽ پاروٿو ٿي ويو اٿئي. مڇي پلو کائيندي. ڏيکاريائين ٿي. ترس، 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 ترس. جذباتي نه ٿي. هونئن ئي اسان جون دشمنيون وڌي ويون آهن، ڪٿي توکي نه اهو ٻڪريء جو گوشت ۾ هلائي ڇڏيان. ڳالهه ته ٻڌ منهنجي، پورو مهينو ٿي ويو آ، گهر ۾ ڪو سامان آندو اٿئي؟ مڇي پلن جي ته فرمائشون ڪري. مان ڇا ڪيان، ملڪ ۾ موڙي لڳي پئي آ، ماڻهو ڪرائي جا پئسا ڪونه ٿا ڏين. ته پوء ڪجهه ٻيو ٿا سوچون. ٻيو وري ڇا ٿي سوچين؟ ٻڌو اٿم ته لالو بيمار ٿي پيو آ. ها، پوء اسان ڇا ڪيون؟ پوء اسپتال ٿا کوليون. اچي اسان کي سوئي ناهي ڪونه ٿي. وري اسپتال کوليون. مان ته ڀوپو ٿيندس. ڀوپي کي هڻ کڏ ۾. اسان حڪيم ٿينداسين حڪيم. تون حڪيم جانو جڙي ٻوٽي وارو ۽ مان تنهنجي ڪمپونڊرياڻي. ها اها واهه جي ڳالهه ڪئي اٿئي. واهه جي نه ٿئي، پوري درياهه جي ڳالهه ٿئي. ڇو ته ٻوچڙن جي پرواهه ناهي، پئسو کپي. کٽ جي هيٺان جلڪڻي. مار پوي ايڏي هيٺ ڇا ٿو ڪرين؟ گهر ۾ ڪو ڪتو ٻلو ته ڪونهي نه؟ الائي. ٻي ته خبر ناهي باقي تون جو هن وقت لڳو پيو آهين. هه پڪ ماڻهي پاڙي ۾ ناسون هڻڻ وئي هوندي. خبر اٿئي ته پوء پڇي ڇو ٿو؟ هل ڙي بند ڪر تنهنجو ٺڪ آ. ائي روئين ڇو ٿي؟ منهنجو منهن ڏسي ته ننڍڙا ٻار روئندا نه، تون ڇو ٿي روئين؟ مٺل مان بس اڄ جي مهمان آهيان. مهمان؟ پوء ميڪ اپ ڇو ٿي ڪرين؟ ۽ منهنجو مطلب آ ته آتما هٿيا ٿي ڪرين يا ڪاڏي وڃڻو اٿئي؟ نه مئا، خبر ڪانه اٿئي ڇا ته ماما ولو ۽ ان ڪاري ڪلوء جي جوا جي راند شروع ٿي وئي آ. ها ته پوء ڇا ٿي پيو؟ مان به سڪي پير تي باس پاسي آيو آهيان. جيت انشاء الله وڏا وڏا پير ڪندا ته مامي ولوء جي جيت ٿيندي. بيوقوف چريا توکي ناهي خبر ته جوا راند باسن ۽ دعائن سان ناهي کٽبي. جوا راند کٽڻ جي لاء بيماني کپي. بيماني جيڪا ماما ولوء ۾ ناهي. مٺل پڪ ماما هارائيندو ۽ مان ان سانڍ ڪلوء جي ٿيندس. هل ڙي بند ڪر تنهنجو ٺڳ آ. چلڪڻي ائين ڪونه ٿيندو. ائين ئي ٿيندو توکي ڪهڙي خبر. ته پوء ڪيون ڇا؟ اهو ئي جيڪو مان توکي چوندي آهيان ته مون کي هتان ڊڪائي هل. ڊڪائي هل؟ معنيٰ ڀڄڻ جو پروگرام. سوچون ٿا. اهو منهنجا ڌنڻ ڌوٻي، هڻڪا گهوٻي. مائي تنهنجو مطلب ڇا آهي؟ نه نه ڪجهه به نه ڪجهه به نه مطلب وري ڪهڙو هوندو. دراصل سيٺ مان ڏاڍو پريشان آهيان. ٻڌ ڊالر وڌڻ جي ڪري تو واري ڌنڌي ۾ ٻاڙائي ٿي وئي آ ڇا؟ ولوء ۽ ڪلوء مون کي ڏاڍو پريشان ڪيو آ. سيٺ هڪڙو ڪم ڪر، اها جوا بند ڪراء، نه ته نياڻيون برباد ٿي وينديون. سيٺياڻي مون صوبيدار کي چيو آ، تون فڪر نه ڪر. پر سيٺ مان ته ٻڌو آ صوبيدار پئسا ورتا آهن ۽ پاڻ پيو جوا ڪرائي. نه نه ائين نه آهي، هاڻ تبديلي اچي وئي آ، پوليس پئسا ڪانه ٿي وٺي. سيٺ، جيڪڏهن ولو هارائي ويو ته منهنجي نياڻيء جو ڇا ٿيندو؟ پر جي ڪلو هارائي ويو ته انهي جي نياڻيء جو ڇا ٿيندو؟ سيٺياڻي، جوا خراب ۽ گندي عادت آ، جواري هميشه ٽينشن ۾ رهندو آ. پر ڪجي به ته ڇا ڪجي، ماڻهو انهيء ڏوهه کي ڏوهه سمجهن ئي ڪونه ٿا. سيٺياڻي هاڻ تون فڪر نه ڪر، مون صوبيدار کي موڪليو آ، جوارين تي ڇاپو لڳندو، سڀ گرفتار ٿيندا. سيٺ، منهنجي به گرفتاري ڪراء نه پاڻ وٽ. منهنجي دل جو لاڪ ڀڳل آ. ٻه مايون برقعن سان مشڪوڪ ٿيون لڳن. مون کي ته مشڪرن جي ڳوٺ مان لڳن ئي نٿيون. صاحب سامهون سامهون. ڪاٿي؟ ها يار مون کي به معشوق ٿيون لڳن. منهنجو مطلب آ ته مشڪوڪ ٿيون لڳن. پوليس وارا اسان کي نه گهوري گهوري ڏسي رهيا اٿئي. چرڪي تون بيهه نه، هلندي رهه. اها ماڻهن جي عادت آ، برقعي واري مائي ڏسندا آهن نه، اهي گهوري گهوري ڏسندا آهن. مٺل، مون کي ته خطري جي بدبو ٿي اچي. ڊپ نه ڪر چلڪڻي، ڊپ نه ڪر. بس نڪ تي هٿ ڏئي هلندي رهه. اها بدبو سامهون وارن ماڻهن جي اٿئي. هليا هليا. اچو اچو اچو. بيرو مايون ڪير آهيو؟ مايون the ماري بيشرم بي حيا نه اڌي نه ڀيڻ مائي. اهو اخلاق اٿئي مان ڊگها. سپاهي يار هي پنهنجي مائي بيعزتي ته ڪونه ڪري وئي؟ صاحب اها بيعزتي نه آهي ائين چئبو آهي. هي مشڪرن جو ڳوٺ آهي، هي مشڪرن جون مايون آهن. مايون، توهان مون کي مشڪوڪ ٿيون نظر اچو. مشڪوڪ؟ چريا، اسان ته برقعي ۾ آهيون. اکيون اٿئي يا ايڪسري مشين جو اسان کي برقعي مان به ڏسين ٿو. ڏسي وري ڌوڙ ٿو. ڏهون نمبر چشمو پائيندو آ، پوء ڪجهه نظر ايندو اٿس. سپاهي سومر، تون منهنجي پاسي آئين يا هن عورتن جي؟ سوري سر. ادي ڀيڻ، توهان ڪير آهيو ۽ ڪيڏانهن ٿيون وڃو؟ ادا، مان روشني آهيان ۽ هيء منهنجي چاچي بجلي آهي. روشني ۽ بجلي؟ سپاهي، اهي ٻئي شيون اسان جي ملڪ ۾ ڪونهن، اڄ اسان کي ملي ويون. اسان مرشد جي درگاهه تي زيارت ڪرڻ ٿيون وڃون. مان جيڪڏهن روڪيندي نه، اهڙي جڳهه تي ڦرڙي نڪرندئي جو ويهي ڪونه سگهندي. اڳ ۾ وري ڪهڙو صحيح آ، سڄو بواسير ۾ ڀريو پيو آ. ٺيڪ آ ٺيڪ آ، توهان وڃو. هل چاچي هل هلون. هيڏي چاچي هيڏي. ڀلا مائٽياڻي آهين ڇا؟ الائي منهنجا ته سر ئي وڄائي وئي سڀ. نه وڏا وڏا هيڏي ڇا پوهرڻو آ جوڙا تي هيڏي هيڏي هل. نه هل هيڏي هل بابا هيڏي هل. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. مون کي لڳي ٿو ڳوٺ جا سڀ رڪشا پنچر ٿي ويا آهن، هڪڙو ئي نظر ڪونه ٿو اچي. مٺل مٺڙا، مون کي لڳي ٿو نه ته اهي سڀ به جوا ڏسڻ ويا هوندئي. هل اڙي بندوق تنهنجو ڍڪ آ، توکي چيو هوم نه ته ڀڄي نه هل، ڀڄي هلون، ڀڄي هلون، ڀڄي هلون، هاڻي هڪڙو رڪشو به ڪونه ٿو ملي. هاڻي هاڻي شهر ڪيئن هلنداسين؟ تاجو، واهه جي جوڙي آ. مٺل مٺڙا، جيڪڏهن اسان اڄ نه نڪتاسين نه ته سڀاڻ مان ان ڪلوء جي زال هونديسانء. نه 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 ائين ڪيئن ٿيندو، اهو ته ٺڪاء نه ڪڍ. ته پوء ڪجهه ڪر نه ته نڪران هتان. ڇا ڪيان، ڪنهن کي ڳوليان، ڪا سائيڪل ڪو اٺ ڪو گڏهه ملي ان تي کڻان. ته تون ڪر نه ڪو ٺڪاء. اڙي موها نلڪي جا پراڻا ڳن انڌو آهين ڇا؟ آهيان ته سڄو پر توکي ڏسي هوش خطا ٿي ويا. سهڻا سائين ڪاڏانهن ٿا وڃو؟ جهنم ۾ هلندؤ ڇا؟ ۽ اسان جو به هڪڙو اصول آ. ڪهڙو توهان جو اصول آ؟ اسان ڏي وٺ ڪنداسين. اسان مرشدن جا پٽيل آهيون. ته پوء توهان ڪم جا ناهيو، موچڙن جي لائق آهيو. گوبي ناهي گهٽ ڪنهن کان، گوبي ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. هلو راند کي فائنل ڪيون يا اڃا ڪو شوق اٿئي؟ الائي متان يار پاولي پياري هجئي. گهٻرا نه ڪلو تيار آ تون رڳو شو ڪر. ها. ته پوء هلو ڪنهن کي وڻي نه وڻي ٻاهريون پتو ضرور اڇلي. جمن چانڊرائي ولوء کي کڻي سريليء ۾ ويڙهي سيڙهي. هتي ڪري. جمن چانڊرائي هوڏي نظر ڦيرائي. اڙي چرڪڻي وئي. گهٻرائي نه گهٻرائي نه ولي محمد گهٻرائي نه. هوش ڪر هوش ڪر منهنجا لالاڻ جاني تون جلدي ٺيڪ ٿي ويندين. نه نه مان ٺيڪ ڪونه ٿيندس نه. امان ڇا ٻڌايان. اي الله چاڪ ته آهيو نه اڃا. انڌي آهين يا ڏسي ڪونه ٿي يا ته مان بيمار آهيان يا ڇا ڪيان لالي سريلي آهن نه اهي مون کي پنهنجي ٻنيء جو لوسڻ نٿيون ڏين ۽ تون تون پنهنجي ٻنيء جو مون کي گاهه ڏي. اي الله هي ته صفا بيمار لڳو پيو آ ڪهڙي ڊاڪٽر کان ٿا علاج ڪرايوس. ادي اهو ئي ڊاڪٽر ڊونڪي جيڪو ولوء جي ۽ ڌنوء جي گڏهن جو علاج ڪندو هئو. ۽ اهو ته جانورن جو ڊاڪٽر آ تڏهن ته لالوء ويچاري جي اها حالت ٿي وئي آ. ادي ڊاڪٽر ته مڙئي ڊاڪٽر هوندو آ نه. ۽ ادي هن ويچاري کي هاڻي جو هاڻي حڪيم جانو جڙي ٻوٽي واري ڏي وٺي هلو نه ته ويچارو مري ويندئي هليو. نه مائي مري پري آ مون کي گورک وٺي هلو اتي اتي گاهه ڀلو آ ۽ هيڏو هيڏو آ اهم. ادي جانو جڙي ٻوٽي وارو اهو ڪير آ؟ ادي تون پريشان نه ٿي تمام وڏو حڪيم آ اٺ جيڏو. پر ٿورو مهانگو آهي ۽ علاج اهڙو ٿو لڳيس جو هڪڙي وزن سان مريض چٽ، منهنجو مطلب آهي ته چست. ادي، مان پنهنجي ڪنن جون واليون وڪڻي لالوء پنهنجي جو علاج ڪرائيندس. هي ادي وارو ڪر، وارو ڪر چادر پاء ته هلون. ها ها ادي، ها مان چادر پايان ٿي ها. مشڪرن جو ڳوٺ ٿي مشڪرن جو مشڪرن جو. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. شڪر ويا. هلا تئي ڍڳي منهان، هاڻي پٽ چلڪڻيء کان تئي آڱوٺو. ان موئي جو منهن ته ڏس ڪلوء جو، ڄڻ اٺ جو گوڏو آ. هيڏو دوڏو آ. مشڪرن جو مشڪرن جو. روڪي روڪي پهريان اهو ٻڌايو ته ڪنهن جي شادي آ؟ شادي نه آهي صوبيدار صاحب، جيت جي خوشي آ، جيت جي. وڏي جيت آ صوبيدار صاحب، ايڏي وڏي جيت آ، منهنجي دل خوشيء سان ماپ ئي ڪانه ٿي. جيت؟ ڪهڙو جيت؟ ماڪوڙو، ٽنڊڻ، ماکي جو مکو، جيت جي خوشي ڪيئن ٿيندي؟ اهي جيت نه صاحب، ڪلو جوا کٽي آيو آ، انهي جي خوشيء ۾. ڇا؟ جوا؟ صاحب منهنجي حد ۾ نه ويندو. وڃون ته پيا، ڪيئن ڪونه وينداسين. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان. سڀ پنهنجو پاڻ کي گرفتار سمجهو. ٻڌ نه عزت سان، عزت سان ٿاڻي تي هلو، نه ته مان، نه ته مان فائر ڪري توهان کي ماري وجهندس. مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. صاحب صاحب مشڪري نه ڪر، مان سپاهي عيسو آن، ماڻهو ٿو کلائين. اڙي ماڻهن کلائڻ لاء ته هيڏي محنت ڪئي اٿم، هل ٿاڻي تي. صاحب هي پنهنجو آ، پنهنجو سپاهي آ. پنهنجو سپاهي آ؟ ها. ها سپاهي عيسو. جواري ڪاڏي آ؟ جواري ڀڄي آ. ڀڄي آ. هلو پوء توهان به هلو. ڪهڙي مان ڦاٿا آهيون. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.